رکی، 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 رکی۔ بھٹی روک۔ تکنے پیو اتھوں ساں ویو جناب سامنے آبادی آلی سائیڈ نا۔ بڑا خوبصورت جا ویو ہے جناب۔ اس وقت پانیاں نے اندر تکو نا سورج غروب ہویا ہوا ہے اور اس نے اندر کس طرح یہ عکس آیا ہے۔ اے تکنے پیو جڑیاں تساں کی دسیاں سن نا، سٹیل دیاں جڑیاں پلیٹاں ن، او ساریاں اس جگہ پر آئی گئیاں۔ باقی اے سریے نیاں شیپس وغیرہ ساریاں تکنے پیو ساں اس جگہ پر۔ اور ادھر جناب ٹاپ اپر کرین وی کھلتی وی ہے۔ اور ہن جناب جائی رہے ہیں بالکل اینڈ پر۔ اور سامنے ساں تکنے پیو جناب ورکنگ سائیڈ۔ سمجھ نہیں آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال، اور موجود ہاں رٹھوا ہریام برج اپر۔ بالکل شام نا ٹائم ہے جناب، اور شام نے ٹائم نے نظارے وی تساں کی دساں، اور جناب پھر تساں کی لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دساں کہ ٹرازم نا کم ہے جڑا سریا اس نے پر بننا شروع کیتا سی، او کتھا تک پہنچیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کل نا ولاگ تکیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے ٹرازم نے اندر، اور انشاءاللہ ود ان 2 ڈیز جڑا ہوا نا اس سائیڈ پر وی جڑا او مکمل ہوئی جاسی کم۔ تے او انشاءاللہ سارا پروسیس وی تساں کی دساں۔ تے اج نے ولاگ وچ جناب تساں کی دساں میرپور سائیڈ نی ٹاپ۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوا ہریام برج نی ڈے 1 تو لے کے اج تک نی ہر دن نی اپڈیٹ جڑی آ تساں کی ماڑے چینل پر لبسی۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ منگلا ڈیم نے خوبصورت جے نظارے، اور جس پاسے وی تکو نا جناب تے پانی پانی ہے۔ ٹاپ نا ویو تکو سو، بالکل تھوڑا کارنر رہی گیا ہوا ہے، اور اے ڈیم جڑا نا فل ہوئی جاسی۔ اے تساں تکن لگے ویو جڑی کس آلی سائیڈ نا۔ شام نے ٹائم نے خوبصورت جا نظارہ تساں تکن لگے ہو۔ اور اے تکن لگے تساں کہ جڑا سٹیل اتھا پیا ہوا ہے سریا، اور اس سارے سریے کی یوز کرسن اگے۔ جس طرح کہ تساں پتہ کہ میرپور سائیڈ پر جڑا نا ٹاپ نا کم جڑا او شروع ہے اور سریا بننے نا کم جاری ہے۔ تکنے پیو سو بیس وچ اے ویو تکنے ہونے سو، تاراں شاراں کٹی کے۔ تکو ہاں جناب، کیسا ویو ہے منگلا ڈیم نا۔ اے تکنے پیو جڑیاں تساں کی دسیاں سن نا، سٹیل نیاں جڑیاں پلیٹاں ن، او ساریاں اس جگہ پر آئی گئیاں۔ باقی اے سریے نیاں شیپس وغیرہ ساریاں تکنے پیو سو اس جگہ پر۔ اور ادھر جناب ٹاپ اپر کرین وی کھلتی وی ہے۔ اور ہن جناب جائی رہے ہیں بالکل اینڈ پر۔ جنریٹر ہو گیا سٹارٹ۔ اے جناب، تساں تکنے پے ہو ہن ویو میرپور سائیڈ نا، اور سامنے تساں تکنے پے ہو جناب ورکنگ سائیڈ۔ منگلا ڈیم نا ویو تکو ہاں ادھروں کیا جا لگی رہیا۔ ساریاں جڑیاں سائیڈاں نا پانی پانی سارے پاسے نظر آئی رہیا وے۔ اور اج جناب تساں کی میرپور آلی سائیڈ اپروں جڑا سریے نا پروسیس ہے نا، او تساں کی دساں، جس طرح تساں ماڑے پرسوں نے ولاگ وچ تکیا سی۔ ادھروں تکنے پے ہو سارا، اے اوپر ٹاپ اپر بیم بنتے ہوئے۔ اور جس طرح اے بیم بنتے ہیں نا، جس طرح ادھروں اس نی سائیڈ باہر ہے اور اسے طرح ادھروں وی باہر ہے اور نیچے بیس وچ ہے۔ اے جڑا ٹرازم ہے نا، اے اگے بنی رہیا ہے۔ اچھا، ہن جلنے آں بالکل اگے ورکنگ سائیڈ پر۔ اس وقت تکنے پے ہو جناب، ہن بالکل بیس ہے اور اتھا جڑیاں سٹیل پلیٹاں پئیاں نا، انہاں نے اوپر چلی کے تے بالکل جائی رہے ہیں جناب اینڈ پر۔ اس سائیڈ پر تساں تکنے پے ٹاپ آلی سائیڈ اپروں گاڈر۔ انہاں نا سارا پروسیس اساں سٹارٹ ہی تکیا سی نا، اس سائیڈ پر وی اور اس سائیڈ پر وی۔ صرف مڈل وچ فی الحال جڑا نا پلیٹاں پئیاں اور انہاں نے اپروں چلی کے تے اساں اچھنے آں بالکل اینڈ پر۔ اور اے جناب ایسا تکنے پے ہو فائنلی ویو جناب، بالکل لاسٹ جڑا ٹرازم بنی رہیا وے۔ اے تکنے پے ساں کہ جڑا لاسٹ ولاگ تکیا سی، اس نے بالکل اجے اس نے بیس بنائی سی، ٹھیک ہے، سٹینڈ آلے جڑے سریے سن، لیکن ہن تساں تکو اس نے اوپر کتنی زیادہ محنت ہوئی ہے، اور اجے وی جڑا نا اے مزید اس نے اوپر اجے اور وی جڑا ورک ہے نا، او کنٹینیو ہوسی۔ ایہہ سیم ورک جڑا وے، او جس طرح کہ تساں تکیا وے کہ اسلام گڑھ آلی سائیڈ اپر، اے تکنے پے ہو، او سائیڈ اپر جڑا نا کنکریٹ وی پئی گیا اس نے اندر، اور کچھ دناں تک جڑا نا میرپور آلی سائیڈ اپر وی اے فائنل ہوئی جاسی، اور فیر اس سائیڈ اپر وی کنکریٹ پیسی۔ اے تساں تکنے پے ہو ویو۔ میرپور سائیڈ نی ٹاپ اپر جڑا آخری پلر نے اوپر ٹرازم بننا جڑا او سٹارٹ ہوئی گیا وے۔ اور اس نا اج تساں کی میں دوسرا سٹیپ دسی رہیا واں کہ جس طرح تساں لاسٹ ولاگ ہی تکیا سی، اس نے صرف سٹینڈ بنتے سن، لیکن ہے کہ اج اس نے اوپر جڑا نا تکنے پے ہو کہ کتنا زیادہ ورک ہوئی گیا۔ اور راتی وی جناب نا اس سائیڈ اپر کم کنٹینیو ہے، تکنے پے ہوسو کہ لائٹاں وی لگی ہیں جناب، اور کم وی جناب کنٹینیو ہے۔ بہت جلدی جڑا وے اس سائیڈ اپر کنکریٹ جڑی ہے نا، او فائنل ہوسی اس نے اندر۔ سامنے تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ۔ اتھوں ذرا ہن تکو ہاں ٹاپ نا ویو۔ کرین جڑی ہے نا بالکل جناب اینڈ پر کھلتی ہے، اور اس کرین نی مدد نال جڑا اے سریا وغیرہ وے اس کی بیس وچ آننے۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا۔ بیس نا کم جڑا وے سب تو پہلے انہاں فائنل کیتا سی، اور فیر مڑی کیا ہے، جڑا ٹاپ نا کم ہے، او جیسے پانی اوپر آیا ہویا تاں جناب اے ٹاپ اپر آئی گئے سن، اور ٹاپ آلی سائیڈ اپر سب تو پہلے اے جس حصے چ میں کھلتے آواں، اے سارا حصہ جڑا فائنل کیتا، اس نی بیس وچ جڑا سی، تساں کی پتہ ہے نا کہ جڑے سٹیل نے جڑے پلر ہیں نا، لوہے نے پلر جڑے بنتے سن، اے تکنے پے ہو نا، اے انہاں نے اوپر اے سارا چھت پیا ہوا ہے۔ اے سارے گاڈر جڑے نا سٹیل نے اس نے اوپر پے ہوئے ہیں، ٹھیک ہے۔ اور فیر مڑی کیا ہے، اس تو بعد زیادہ جڑا اتھا ٹائم لگا نا، او سی آخری پلر نی کٹنگ نا پروسیس، کیونکہ او جڑا پہلے ڈیزائن ہویا سی، اور جس طرح تساں اس سائیڈ پر تکنے پے ہو نا کہ ادھروں پلر نی کتنی زیادہ ہائٹ ہے، اس ہائٹ نے برابر جڑا نا آخری پلر سی دوواں سائیڈاں پر، میرپور آلی سائیڈ پر بھی اور اسلام گڑھ سائیڈ پر بھی۔ اور اے سامنے تساں تکنے پے ہو نا، اور فیر اس نی کٹائی کیتی ہے اور اس کی کافی زیادہ ڈاؤن کیتا ہوا ہے۔ اور ہن جناب اس نے اوپر جڑا نا ٹرازم بنسی، اور جس لے مکمل ہوئی جاسی، فیر اس سارے ایریے چ جڑا نا اسے طرح اے سارا اک لیئر جڑی ہے نا، پہلے اس نی بیس وچ بنسی، اور فیر جناب نا اس نیاں سائیڈاں پر جڑا وے او وی کنکریٹ دوبارہ بنسن، سریے نا کم ہوسی اور فیر اس کی جناب بھرسن اور اس تو اگے انشاءاللہ جس طرح جس طرح ایہہ کم اگے جانا جاسی، انشاءاللہ تساں کی اسے طرح اگے اگے نال نال گائیڈ کرنے رہساں۔ موسم جیہڑا ہے او اگر تساں کی دسیاں تے کافی زیادہ گرم ہے۔ تکنے پے او اتھوں تساں ویو جناب سامنے آبادی آلی سائیڈ نا، بڑا خوبصورت جا ویو ہے جناب۔ اس وقت پانیاں نے اندر تکو نا سورج غروب ہویا ہوا ہے اور اس نے اندر کس طرح ایہہ عکس آیا ہے۔ بہت زیادہ گرمی ہے اور بارش جیہڑی ہے انہاں دناں چ ویسے محکمہ موسمیات آلی طرفوں الرٹ تے جاری ہویا ہوا ہے، لیکن ہے کہ تکنے آں کہ کیا صورتحال بننی ہے۔ ایہہ ساری اپڈیٹ جناب تساں تکی اج نی میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ نیو اپڈیٹ نال تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو۔ اللہ سوہنے نے حوالے۔